السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی گھن کے تہاݙا دوست، تہاݙا ہوسٹ غضنفر عباس حاضر ہے۔ دوستو، شام دا ویلا ہے، رات دا ویلا ہے، واپسی دا سفر ہے تے اینجھے ویلے تہاکوں میں راجدھانی دی کہاݨی ݙسیندا ہونداں۔ اڄ ݙوجھا ݙیہاڑ ہے، پاکستان تحریک انصاف دے قافلے جیڑھے ہن، او خیبر پختونخوا توں، بلوچستان توں، سندھ توں، پنجاب دے مختلف شہریں توں اسلام آباد دو آندے پئن تے اسلام آباد دے وچ تقریباً پہنچ چکن۔ سفر کریندے ہیں تہاکوں اسلام آباد دے راہ رستے ݙسیندے ہیں تے راجدھانی وچ تھیوݨ والے اہم واقعات، اہم خبراں جیڑھیاں اڄ دیاں ہن اسلام آباد دیاں، او میں تہاݙے نال سانجھا کرینداں۔ سفر وی کریندے ہیں تے تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ہیں۔ جی دوستو، راجدھانی دی کہاݨی جیڑھی ہے، او بڑی انٹرسٹنگ کہاݨی ہے۔ تہاکوں نال نال آہستہ آہستہ سفر وی کریندے ہیں تے تہاکوں حال حویلہ وی ݙیندے ہیں۔ پاکستان تحریک انصاف دا قافلہ جیڑھا ہے دوستو، او پہنچ چکے۔ کجھ دیر پہلے تک جیڑھے ویلے میں ویڈیو ریکارڈ کریندا پیاں، اونجھے ویلے دے اطلاع دے مطابق قافلے دیاں کجھ گݙیاں جیڑھیاں ہن، او اسلام آباد ٹول پلازے تے پہنچ ڳیاں ہن تے باقی وی ہکلہ کراس کر آئے ہن۔ اڄ قافلے دے وچ سابق وزیر اعظم عمران خان صاحب دی اہلیہ بشریٰ بی بی نے وی ہک ݙو جہیں تے کارکنیں نال خطاب کیتے، ایویں آکھو مخاطب تھئن۔ انہاں نے کارکنیں کوں آکھیے کہ اے قافلہ جیڑھا ہے، اے عمران خان صاحب دی رہائی تک جیڑھا ہے، اے جاری رہسی، مارچ وی جاری رہسی، احتجاج وی جاری رہسی۔ اسلام آباد پہنچ کے وی اوں ویلے تک اے مارچ نہ ختم تھیسی جب تک عمران خان صاحب کوں رہا نہ کر ݙتا ویسی۔ بشریٰ بی بی the آکھݨ ہا کہ عمران خان صرف انہیں دے میاں نہیں، بلکہ پاکستان دے ہوپ ہن، امید ہن پاکستان دی، او پاکستان دے لیڈر ہن۔ انہیں دی رہائی واسطے اساں نکتے ہوئے ہیں تے کارکن جیڑھا ہے اوں ویلے تک واپس نہ آسن۔ انہاں نے ایں موقع تے اے وی آکھیے کہ پختون غیور تے بہادر قوم ہے، او کنڈ نہ لڳݨ ݙیسن، او اپݨے لیڈر کوں گھن کے ہی واپس آسن۔ علی امین گنڈاپور صاحب وی کجھ دیر پہلے جیڑھا ہے مخاطب تھئن، انہاں نے وی کارکنیں کوں آکھیے کہ اپݨے اپݨے گݙیاں اچ ٻہو، روانہ تھیوو، مشینری جیڑھی ہے اوکوں اڳوں تے ٹورو، اڳوں مشینری رہسی تے پچھوں پچھوں اساں، تے قافلے جیڑھے ہن اسلام آباد دو روانہ تھیون۔ اڄ سویر دا راولپنڈی اسلام آباد دے مختلف رستے بند ہن، جیویں تہاکوں میں سویرے حال حویلہ ݙتے۔ راولپنڈی کوں خاص طور تے مری روڈ تے نال نال جیڑھے ٻئے علاقے ہن راولپنڈی کوں اسلام آباد نال جوڑݨ والے، او سارے دے سارے رستے جیڑھا ہے کنٹینر لا کے بلاک کر ݙتے ڳئے ہن۔ مری روڈ تے وی جاہ جاہ تے بلاکیج ہئی۔ صدر، مریڑ چوک، کمیٹی چوک، ناز سینما چوک، فیض آباد، ول اݙو کھنہ پل، نائنتھ ایونیو تے سٹیڈیم روڈ، ول اڳوں سید پور روڈ، فقیر ایپی روڈ، غرض جیڑھا جیڑھا رستہ وی راولپنڈی کوں اسلام آباد نال جڑیندا ہا، او تمام رستے انہاں نے بلاک کیتے ہوئے ہن، چوک کیتے ہوئے ہن۔ ایویں اسلام آباد دے وچ وی عمومی طور تے رستے کھلے ہوئے ہوندن، لیکن اڄ جیڑھا ہے بیشتر رستے انہاں نے بند کیتے ہوئے ہن۔ کجھ جہیں تے ہک لین اوپن ہے جتھوں او سواریاں کوں آوݨ ونڄݨ ݙیندے پئے ہن۔ اینجھے ویلے اساں اسلام آباد دے وچ ودے ہیں، سیکٹر G-7 ہے، اتھوں اساں روانہ تھیسوں زیرو پوائنٹ، اسلام آباد ایکسپریس وے تہاکوں ݙکھیندے ہیں۔ باقی جیڑھا ریڈ زون ہے یا ڈی چوک دے ارد گرد جناح ایونیو جیڑھا ہے، اوکوں وی انہاں نے جاہ جاہ تے بند کیتا ہوئے، اتھوں وی نکلݨ دا کوئی رستہ کائنی۔ اے اساں آ ڳئے خیابان سہروردی روڈ، زیرو پوائنٹ the ویندے پئے ہیں۔ سامݨے میرے سڄے ہتھ تساں ایویں اڳوں تھوڑا جیہا مڑسو تے فائر بریگیڈ دا دفتر ہے، پرنٹنگ پریس آف پاکستان دا دفتر ہے جیڑھے سڄے ہتھ ہے، تے ایں توں اڳوں فائر بریگیڈ دا دفتر ہے۔ ایں روڈ تے اینجھے ویلے اکا دکا ٹریفک جاری ہے۔ اڳوں ڄل کے تہاکوں ݙکھیندے ہیں کیا صورتحال ہے، ٹریفک دا حال حویلہ کیا ہے۔ باقی اڄ جیڑھا ہے، جیڑھا قافلہ روانہ تھیا ہا، گزشتہ رات رکیا ہن غازی بروتھا برج تے، اوں توں بعد سویرے اتھوں روانہ تھئن تے رستے دے وچ ٻہوں سارے جہیں دے اتے پی ٹی I دے قافلے کوں اٹک پولیس جیڑھا ہے روکݨ دی کوشش کیتی ہے، جا جا تے شیلنگ تھئی ہے، لاٹھی چارج بھی بعض جہیں تے تھئے۔ ایں دوران پنجاب حکومت جیڑھا ہے، اوندی وزیر جیڑھی اطلاعات ہن، عظمیٰ بخاری صاحبہ، انہاں نے میڈیا ٹاک کیتی ہے تے اوندے وچ انہاں نے ݙسائے کہ پی ٹی I دے جلوس دے وچ جیڑھے شرپسند عناصر ہن، انہاں نے پنجاب پولیس دے اہلکاریں کوں تشدد دا نشانہ بݨائے، انہیں کوں یرغمال بݨائے۔ ایندے نال ہک جیڑھے اہلکار ہن، مبشر ناں ݙسایا ویندا پئے، ضلع مظفر گڑھ توں تعلق آ، او جیڑھا ہے اوندے سر تے چوٹ لڳی ہے، او شہید تھی ڳئے۔ پنج مزید جیڑھے پولیس اہلکار ہن، انہیں کوں وی شدید چوٹاں آئن، انہاں دی حالت وی تشویشناک ݙسائی ہے۔ تے نال نال اے وی انہاں نے ݙسائے کہ 70 توں ودھ پولیس اہلکار جیڑھا ہے پی ٹی I دے پتھراؤ دے حملے دی وجہ تے زخمی تھئن۔ صرف اے نہیں، پی ٹی I, police دے لاٹھی چارج اچ پاکستان تحریک انصاف دے کارکن وی زخمی تھئن، بلکہ انہاں دے ہک ممبر پارلیمنٹ جیڑھے ہن، انہاں دے وی زخمی تھیوݨ دی خبر ݙتی ہے پی ٹی I والیاں نے۔ اے آندے رہ ڳئن خبراں سئیں۔ اے اساں زیرو پوائنٹ تے پہنچ چکے ہیں۔ اے زیرو پوائنٹ the جیڑھا برج ہے، اے سامݨے انہاں نے کنٹینر تاں لائے ہوئے ہن، لیکن ہک لین جیڑھی ہے اینجھے ویلے وی اوپن ہے۔ باقی پورا اے زیرو پوائنٹ تساں ݙیہدے پئے ہوسو، کنٹینر لا کے انہاں نے بند کیتا ہوئے تے ہک لین جیڑھی ہے اوندا رستہ چھوڑیا ہوئے تے سائیڈ دے اتے وی کنٹینر موجود ہن۔ اے فیصل ایونیو تے اساں ہݨ آ ڳئے ہیں۔ فیصل ایونیو تے ٹریفک اکا دکا ٹریفک ہے۔ معمول دے وچ اتھاں اینجھے ویلے ٻہوں زیادہ رش ہوندے، اتنا زیادہ رش ہوندے کہ ٹریفک سست روی دا شکار ہوندی ہے۔ اے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی جیڑھا ویو ہے، ایں ویو دے وچ عام روٹین دے وچ 200، 250، 300 گݙیاں تساں ݙیکھ سڳدے ہو، لیکن ہݨ اکا دکا گݙی تہاکوں نظر آندی پئی ہوسی۔ اے صورتحال ہے اسلام آباد دی، اسلام آباد دے رستیاں دی۔ ایں توں علاوہ اڄ اسلام آباد دے وچ بیلاروس دے صدر الیگزینڈر لوکاشینکو جیڑھا ہے، او 3 ݙینہہ دے دورے تے پہنچ چکن۔ ایں دورے دی وجہ توں حکومت دا خیال اے ہا کہ پی ٹی I جݙاں وی پاکستان دے وچ ایں طرح دا اعلیٰ سطح دا کوئی دورہ ہوندے، اینجھے موقع تے پی ٹی I اپݨا احتجاج کریندی ہے۔ اڄ پہنچن کجھ دیر پہلے نور خان ایئر بیس دے اتے وزیر اعظم شہباز شریف، وزیر اطلاعات عطا تارڑ سمیت پاکستان دے اعلیٰ حکام معزز مہمان دا استقبال کیتے تے انہاں کوں جہاز توں بعد ہیلی کاپٹر توں اسلام آباد گھن آندا ڳئے۔ باقی پی ٹی I دے جیڑھے قافلے ہن، او ایویں سمجھو شہر دے وچ موجود ہن، اسلام آباد دی حدود وچ آ چکن۔ ہݨ ݙیکھو اتھاں کیا صورتحال بݨدی ہے۔ پنجاب پولیس نے تاں اپݨی طرفوں انہاں کوں روکݨ دی کوشش وی کیتی ہے تے مزاحمت وی کیتی ہے۔ اتھاں کیا صورتحال بݨدی ہے، اوندے بارے وچ تہاکوں آگاہ کریسوں۔ ریڈ زون تے جیڑھا ہے، پولیس دی بھاری نفری تعینات ہے۔ اڄ آئی جی اسلام آباد وی ریڈ زون دا مختلف اوقات وچ وزٹ کیتے تے وزیر داخلہ وی کجھ دیر پہلے اطلاع ہے کہ اتھاں پہنچدے پئن، انہاں نے وی ڳالھ مہاڑ کرݨی، وزٹ کرݨے۔ پی ٹی I کیا اپݨے مقاصد دے حصول اچ کامیاب تھیندی ہے، نہیں تھیندی، کیا صورتحال بݨدی ہے، اے وقت ݙسیسی۔ اڄ رات کوں ہو سڳدے کہ او ڈی چوک تے پہنچن۔ خبراں تاں اے وی ہن کہ حکومت نے جیڑھا ہے ݙو مختلف جاہیں دے اتے پی ٹی I کوں آفر کیتی ہے کہ او اپݨا جیڑھا احتجاج ہے او ریکارڈ کرا سڳدی ہے۔ ہک تاں پریڈ گراؤنڈ the option we انہاں کوں ݙتا ڳئے تے نال سری نگر ہائی وے دے اتے وی پشاور موڑ دے نال، جتھاں ماضی دے وچ مولانا فضل الرحمان نے وی آ کے اپݨا پڑاؤ کیتا، جلوس گھن آئے ہن تے انہاں نے خطاب وی کیتا، او جاہ وی انہاں کوں ݙتی ڳئی ہے۔ ایں توں علاوہ اڄ جیڑھا ہے بیرسٹر سیف تے چیئرمین پی ٹی I barrister Gohar Ali Khan دی ملاقات تھئی ہے بانی چیئرمین جناب عمران خان صاحب نال اڈیالہ جیل دے وچ۔ اڈیالہ جیل توں ملاقات توں بعد مختصر گفتگو کیتی ہے بیرسٹر گوہر علی خان نے، تے انہاں نے ایں موقع تے اے آکھے جو بانی چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب دی جیڑھی کال ہے، اوہا ہی فائنل کال ہے، او کال آف نہ کیتی ویسی۔ انہاں نے صحافی دے سوال دے جواب وچ اے وی ݙسائے کہ مذاکرات جیڑھا ہے حکومت نال انہاں دے جاری ہن تے مذاکرات دے حوالے نال جو پیش رفت وی ہے، ایندے بارے وچ او کل لوکیں کوں ݙسیسن۔ ݙیکھو کیا مذاکرات تھیندے پئن، کیا نہیں تھیندے پئے، اے صورتحال کل سامݨے آسی۔ باقی رہی ڳالھ احتجاج دی، صورتحال تہاݙے سامݨے ہے۔ اساں فیض آباد پہنچ آئے ہیں تے اتھاں وی ٹریفک نہ ہووݨ دے برابر ہے۔ فیض آباد توں اے سدھا ہݨ مری روڈ تے اساں آ ڳئے ہیں، سامݨے اے مری روڈ ہے۔ اتھاں وی معمول توں ٻہوں ہی زیادہ گھٹ ہے ٹریفک، کیونکہ پچھوں فیض آباد توں انہاں نے راولپنڈی دا جیڑھا رستہ ہے او مکمل طور دے اتے کنٹینر لا کے بند کیتا ہوئے۔ ایں ڳالھوں جیڑھا ہے اے روڈ تہاکوں جیڑھا عام ݙینہاں دے وچ اتھاں ٹریفک نظر آندی ہے، اڄ ٹریفک نہ ہووݨ جوڳی ہے۔ اے سمجھو کلھے اساں پئے ویندے ہیں۔ اے سامݨے ایں جاہ تے مارگلہ ٹاؤن دے سامݨے انہاں نے اے کنٹینر رکھے ہوئے ہن، ہک لین اوپن ہے، کنٹینر دے اتے ساوا کپڑا وی ݙتی پئن مارکا، غالباً کنٹینریں کوں لکاوݨ واسطے اے کم کیتا ڳئے۔ اے صورتحال اسلام آباد دی، اسلام آباد دے رستے جیڑھے ہن بند ہن۔ شہری ایویں سمجھو اڄ تریجھا ݙینہہ ہے، جمعے آلے ݙیہاڑ رات کوں انہاں نے رستے بند کیتے ہن۔ جمعہ، ہفتہ، اتوار، آݙت، جمعہ، چھݨ چھݨ، آݙت، اڄ سنوار وی تقریباً گزر ڳئے تے منگل آندا پئے، چوتھا پنجواں ݙینہہ ہے۔ اے رستے جیڑھے ہن اسلام آباد دے شہریاں واسطے بند ہن۔ صرف او لوگ جیڑھے مجبوری دے تحت اپݨی نوکری واسطے، اپݨی جاب واسطے، اپݨے روزگار واسطے نکلدن، اوہی ودن ٻاہر، یا پولیس ودی ہے یا صحافی ودن اپݨی ڈیوٹی دے اتے، یا وت بائیکیاں تے کجھ لوگ ودن، انہاں دا کاروبار وی متاثر ہے، کیونکہ حکومت نے جیڑھے انٹرنیٹ سروس پرووائیڈر ہن، انہیں کوں ہدایت کیتی ہوسی کہ انٹرنیٹ سروس جیڑھی ہے او ٻہوں زیادہ متاثر ہے۔ سگنل سلو ہن، ٻہوں ساریاں ویب سائٹس ہن جیڑھیاں او قابل رسائی کوئی نہیں رہیاں، خاص طور تے سوشل میڈیا ایپس جیڑھے ہن۔ ٹویٹر تاں پاکستان دے وچ فروری توں ایویں سمجھو بلاک ہے، آف اینڈ آن، کہیں ویلے اوکوں کھول ݙتا ویندے، کہیں ویلے بند کر ݙتا ویندے، اوندے نال ہک ہتھ مچولی جیڑھی ہے او جاری ہے۔ باقی سوشل میڈیا ایپس، خاص طور تے واٹس ایپ وی اڄ اوں طرح کم نہ کریندا پیا جیویں عام روٹین دے وچ کریندے۔ ویڈیوز، آڈیوز تے تصویراں اپلوڈ تھیوݨ تے ول ڈاؤن لوڈ تھیوݨ تے ٻہوں سارے مسائل ہن۔ ٻہوں سارے وی پی این وی جیڑھے حکومت نے لاتعداد بلاک کیتے ہوئے ہن۔ اے صورتحال خان صاحب دی رہائی واسطے جیڑھا احتجاجی قافلہ ہا، او اڄ رات کوں ڈی چوک تے پہنچدے نہیں پہنچدا، ایندا حال حویلہ تہاکوں ݙیسوں سویرے۔ ہݨ تک دی کہاݨی تہاکوں میں ݙس ݙتی ہے۔ اساں ہݨ راول چوک تے پہنچ آئے ہیں۔ کل تک کیتے میکوں اجازت ݙیو۔ صرف ہک ریکویسٹ کریساں کہ ساݙا جیڑھا اے ولاگ ہے، خاص طور تے اے راجدھانی دی کہاݨی تے رات کوں جیڑھی اساں ڈیلی سویل بیٹھک کریندے ہیں، او وی تساں ݙٹھی کرو، روز رات کوں 9:30 توں 10 وڄے دے درمیان، 10 وڄے آندی ہے، 10 توں 11 وڄے اساں جیڑھے ملک دے برننگ ایشوز ہن، او تہاݙے نال سانجھے کریندے ہیں۔ تہاݙے وی اپݨے کوئی مسائل ہوون، سرائیکی وسیب دے جیڑھے ایشوز ہن، او وی ڈسکس کریندے ہیں، تے ملک دے وݙے ایشوز ہن، اوندے تے وی ڳالھ مہاڑ تھیندی ہے۔ باقی راجدھانی دی کہاݨی وچ تہاکوں میں روز حال حویلہ ݙینداں، اڄ وی تہاکوں میں حال حویلہ ݙتے۔ اینجھے ویلے کیمرہ جیڑھا ہے، اے بھائی کوں سانبھ گھدے تے خیر۔ پارک روڈ تے آ ڳئے ہیں تے ہݨ ساکوں اینجھے ویلے اجازت ݙیو، کل حاضر تھیسوں۔ ایں ولاگ کوں، ایں ویڈیو کوں تساں دوستو شیئر لازمی کرݨے۔ ایں ویڈیو کوں شیئر کرائے، کمنٹ کرائے۔ اگر تساں ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، تاں اوندے تے وی شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے وی تساں لازمی شیئر کرائے، کمنٹ وی کر ݙیوائے۔ یوٹیوب چینل کوں سبسکرائب وی کر گھنائے، جے حالی تک تساں میرا چینل سبسکرائب نہیں کیتا۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔